زينا هبلنا سمعتنا ناي سمونا يمودأتا مدلاتنا جميرو له كرايسيس جروب منغست فيدرالن تግራይን بزي قدم خونت كلازبو صويعو انتو حدا زتن تجميرو ناب غونص سيكونه كاب غونص نرحق كم زلنا مرأي خون يخل بورد مرصا ኢትዮጵያ ሻድሻይ مرصا ኢትዮጵያ ዝካየደሉ እዋን አሚሙ درعنا بدي سبب بحكمنا كوفيد 19 زنطفو سب مويا طعنا اني سراباكو اني موتو سوچ አሉ انا سرح دون تبي لازموتو سبات له هيوت وهابتي مالت አይኮነን ግን بسنكي ناي سب هيوت كطفي متخخف فيرما تقاومو بريزيدنت ترامب قدب هداسه ملكيتو نزتزاربو زبلون حصرت زيناتات لنا هايلو سهله كتكتاتلونا عدمكم أموجادن مفتاحن جونسات تسرح علم لخوت كال كرايسيس جروب أمونجو تجرين فيدرالن زلوا ترحيلو ناب جونس إكس سجاجري خليو زبل سجات كم زلوا جليتو أتتكلم مية وزوج أوت أب أمونجو خلت يوم أكلات زلوا زي مرددا نبزل على صفحي قدم مبصحو كالي وميخلو يوم زبلهم ناي مفتاحي حسابات زرزيرلو كلتيوم منغستات زقمطوم قدم كونت غديفوم نزته قربات كخون لوم زبلت قند ጉዳይ ኮይኑ ጉዳይ ባጀት ካብ ማህበረሰብ ዓለም ተጽቢት ዝግበሩ ዕዮታትን ካልኦትን ውን በዝርዝር አሚጡ መንግስት ፌደራል አብዝቀጽል ሰሙን ክልላት ባጀት ከም ዘከፋፈል በመግላጽ ቤት ምክሪ ፌደሬሽን ፈጻማ አካል ትግራይ ዝዋሃብ ባጀት የለን መባሉ ዘኻኺሩ እንተኾነ እዚ ነቲ አሞንጎ መንግስታት ትግራይን ፌደራልን ዘሎ ወጥሪ ከጋድዶ ከም ዝኽእል ክራይሲስ ግሩፕ የጠንቅቕ መንግስት ፌደራል አብዚ ዓመት እተን ትግራይ ዝበጽሐ ባጀት በቀጥታና ممحدار ورداتاتن كتماتاتن كوهابيو مبالي فلت BBC نلعلواي تنتاني كرايسيس جروب ويليام دافيسن الزراري بولو but the concerns are based upon quite a long running تشاغلو تابتي نوح صنها بوليتيكاو مسحاب زتمسرتيو እሱ ድማ ድሕርቲ ናይ 2018 ፖለቲካው ለውጥ ዝሰዓበዩ ድሕሪው ብዙሕ ጉዳያት ኳንተ ነበር አምወዳታ ግና በምክንያት ተተደናውጊው ዘሎ ምርጫ ኣብ ሕገ መንግስታው ምጉት እዩ ዓሊቡ ትግራይ ፌደራላዊ መንግስት ዝተቃወሞ ምርጫ አካይዳላ ስለዚ እዚ ከቢድ ዘይ ምቅዳው ይኾይኑ መንግስት ፌደራል መንግስት ትግራይ ዘይ ሕጋው ክብሎን ከሎ መንግስት ትግራይ ድማ መንግስት ፌደራል ስልጣን ዘይብሉ ይብሎ እቲ ጉዳይ እዚ ኮይኑ ኣብ ቀረባ መዓልታት ኣብ ወተሃደራዊ ጉዳያት ምቅያራት ከመን ካብ ፌደራል ትግራይ ኣብ ዝውሃብ ባጀት እንተሓቶት አካላት መምሕዳር ጥራይ ከም ዝውሃብ መንግስት ፌደራል ገሊጹ ዘሎ ኣብ ትግራይ ዝርከብ መርሕነት ግና ነዚ ዘይቅበሉን ዘይሕገ መንግስታውን ይልወሉ እዞም ክልተ ወገናት አሞንጎኦም ዘሎ ወጥሪ መፍትሒን ተዘይገረሙሉ ናብ ጎንጺ ከመርሕ ከም ዝኽእል እዩ ጸብጸብ ክራይሲስ ግሩፕ ዝገልጽ ፌደራላዊ መንግስት ኾነ ክልላዊ መንግስት ትግራይ ተመሳሳሊ ርእይቶ ደለዎም ንኽልቲኦም ወገናት ብቅርበት አዘራሪቦም እንተኾይኖም ንዳቪሰን ሓቲትናዮ I think everyone realizes that this is a very serious political dispute እዚ ከቢድ ፖለቲካው ዘይምርዳእ ምዃኑ ኩሉ ዝርድኦ ይመስለኒ ክልቲኦም ወገናት ነናቶም ርእይቶ ኣለዎም ሓያል ፖለቲካዊ ፍልሊ እዩ ዘለዎም መንግስት ፌደራል ንመንግስት ክልል ትግራይ ዘይሕጋዊ ብምባል እቲ ኣብ ትግራይ ስልጣን ሒዙ ዝርከብ ሰልፍን ካልኦት ፖለቲካዊ ባእታትን ነዚ ተቀቢሎም እቲ ናይ ቀደም መንግስትን ኣብ ስልጣን ክምለስ ይጠልብ እዚ ድማ መንግስት ትግራይ ተቀባልነት ዘለዎ ይመስልን መንግስት ትግራይ ዝሓቶ ምፍታሕ ኩሎም ዕስራት ኣባላት ህወሓት ፖለቲካውያን መራሕቲ መንግስት ፌደራል አይቅበሎን ስለዚህ እማም ክራይሲስ ግሩፕ ክልቲኦም ወገናት ነዚ ዘቀመጥዎ ቅድመ ኩነት ዳግመ ግምት ገይሮም ንዘተ ክዳለው እዩ እንተው ሓደ ዘተን ተጀሚሩ ናብ ጎንጽ ዘይኮነ ካብ ጎንጽ ንርሕቅ ከም ዘለና መርኣያ ክኸውን ይኽእል መንግስታት አሜሪካን አውሮፓን መንግስት ኢትዮጵያ ምስ መንግስት ክልል ትግራይ ንዘተ ቅርብ ክኸውን ጸቕጥ ክገብሩ ኣለዎም ዝብል ትካል መንግስት ትግራይ ውን መንግስት ፌደራል ዝምልከት ተኽታኺ ዝኾነ መግለጺ ካብ ምውጻእ ክቁጠብ ማሕበረሰብ ዓለም ጸቕጥ ክገብረሉ ይግባእ ኢሉ ቤት ምክሪ ሚኒስትራት ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ጉንበት ኣብ ዘካየዱ ኣኼባ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ መክልኻልን ቀጥታ አገልግሎት ሕክምና ኣብ ማህበን ዝሳተፉ ሰሙያት ጥዕና ፍሉይ ኣበል ክኸፈሎም ውሳነ ከም ዝሕለፈ ይዝከር ገለ ክልላትን ትካላት ጥዕና ፌደራልን ነቲ ውሳነ ተግባራዊ ከም ዝገበሩ እንትገልጹ ኣብ ቤት ጽሕፈት ጥዕና ከተማ አዲስ አበባ ኣብ ዝርከቡ ናይ ኮቪድ 19 ማእኸላት ሕክምና ዝሰርሑ ሰሙያ ጥዕና ግን ዛጊድ ዝኾነ ዓይነት ክፍሊት ከም ዘይተኸፈሎም ንቢቢሲ ተዛሪቦም ኣብ ኮሌጅ ሕክምና ለካቲት 12 ዝሰርሕ ኣብ መምሕዳር ከተማ አዲስ አበባ ናይ ዘርከቡ ሰሙያ ጥዕና ተወካልን ዝኾነ አቶ ከድር ሳልሕን ሽማ ክትቀስ ዘይደልየት ነርስን
أو جبؤنا يولنا أتينا مسأتنا يدما منجستن بزحات سباتن نسب مويات عنا كدنقو جميرهم أمون جزي بيت مهر منسترات نتوما بتقال عيبوتات سرحون تنعاسه نايوعلو أبلي كفرلهم زبل أواج أوتيم نحنا موياون سبعون حلنا نانا قديدنا إنا أتينا إذن أجر مسمات أجن تشراريفو أبقلي تكبراو هوينو أبقلي تكبراو يكونن سلازي نحنا بأدي سابا ون كمتي كالق كخفلا لوينا النبل أني سراباكو أني موتو سووش حالو أنا سرح دون تبي لازموتو سبات اللو هيوت وهابتيه مالت هيكونن جن بسنكي نايساب هيوت كتأفيو سلازي اتبع المياه محيلو زاعته ولو سلازغونه سرحت أتو كبلا يخلن مسفت أرئيو زاد سألو سلازغونه عمز أيهلون سقيلنا ترقيسنا إنا كنبر أبز قدّا يا ملكتنا نمخطل حلا في بيروت عنا ختم أديس أبابا دكتور مولجيت عند لحتيتنا يو زسعم الله شيبنا. لا يا مرياسي وتام جمالي ورافض أدم شيبنا وتام تشكل جتنا. أتمنى بخوتي نبفتات ما مسمعنا سجن جاتونا. حدا كوفيد مكل خالنا محكة من زسات فيز في كاريزون. أبناء كوفيد محكة ما أكل نزلوا ترازي كونس. أب كل انتقالات عنا السرحو كل عين السرح السرحو كلهم جزان الزرو أب كل زرفت عنا بقت تأخذ بتزوار السرحوي سلازي كنا تجبر مسدلنا نمن يزجب بعزبل مسرنا سجم كوينو مسنايت خواب كنا تزبلون الله سلازي بالاستفلالية ملكو كنا تجبر فتينا كم تستوهله نوحداتنا هبنتيلنا بزح سب نبعلو قالع يسرح سلازلو سجم كفتر لنا يو نخلونا هبنتيلنا دما بجتنا يتختم من محدار يأكل قدّاي منبر جزا دما كالي ملعل قرتاتهم سب مويات عنايو بيت صحفة كنتيبا من محدار كتما أديس أبابا تسريح ومستودون أب كيدي هنس أتزلون منبر أبايت خمزلو بمجلس بشموم يخون بشمس عمدهم منبر جزا خمزي بلهم مرجع جتي نزقرو سب مويات عنا منبر جزا خمزهوم قال كم زعتون انت خونه تجبار وكم زي جبرون يزاربو دكتور مولجيت هاجنا كندي سب مويات عنا منبر جزا اللوم زبل مفلات مرد أتانا مأكاب حاتيتنا يوم منبر جزا خمبكم أيبلنا نيلو حاصر زينات زلات زغرب لكم كحسيتو البرهاني ابير تراكل تزيغات بكوفيد 19 كم ستحزو مينستر طعنا لومي ابزوصو حبريتا غليصو اتوم بفنو كاب ኢትዮጵያን ሱዳንን زااتو مخانوم استغلص ሰባት ሓደ አብጋሽ ፓርካ ብዝርከብ ሞሸብ ማእከል አንቶረ ዝተመርመረ ኸውን ከሎ እቲ ኻላይ ድማ አብዞባ አንሰባ حمل ማሎ ከም ዝተረኽበት حبريታ ይጠቅስ بيت فرد كينيا أبتي أب كلتشان أسر سلستان أب إسكتما نيروبي أب حدا مأخل أداقا أب استخايدا قبرش براو متقعت بمتحبارز تخصصو كلتا سباتنا أسر تشمونتن سلعان سلستان أمتات كأسرو بيينو أتوم نتم أخل 4 معالتات زتقاعت أرو نتمتقعت زكايدو 4 سبات أبتم أخل ميتوم كم استرخبوز تقلت أخوينو بتمتقعتي على الشباب بوحدو سوسان شوعتن سبات تقتلهم يوم أب تركن غريخن بزقات أمام من قطقات مريت أب لعلى حيوتن نبرتن كبير قدعات وريدو أستاد شوعات تريكتر زعقنو أب تركاوي تاوراجا إزمير زقات أمام من قطقات وحدو شدشة سبات قتيلو بتا أب غريخ زقات أمام كاب شدشة سقاب شوعات زعقنو حدقاون كلتا سبات كم زموتو تفليتو أتم من قطقات أبايتي كم زعنوان علق كم زعبنون سبسابات حبيروم جزاء سلف تنزانيا 9 مئة دمص بمركب تعويتو أبت بربع زي تخايدة حفشوا من رجاب مسرت كساف الجيز تقصر دمصي جزاء سلف CCM كاب كل 100 نسران منابر كل 100 10 تشمونتن رخيب الله أبت تخايدة بريزيدنت تاوم رجعون بريزيدنت جون ماغفولين خلأي إبرة بجفيح كسعر تثبيتي جبر بعل بيت نايتا أب أفريقيا زحبت متقول نستيت زخانة إيزابيل دوس سانتوس أب دبي بزقات أمو حدقة كم زموته بيتسوى فليتهم تاقوال بريزيدنت أنغولا نبر جوسي إدواردو دوس سانتوس زخانة إيزابيلا متفع $1 بليون حبت أنغولا كتكسس مصنحاي فلت نيوزيلنداوያን ድሕሪን ዓመታት ዘካይዶ በዳህ ክት ስቃይ ዘይብሉ ሞት ሕጋው ኸውን ኣድሚጾም ብመሰረት ኣፈናዊ ውፅኢት ህዝበ ውሳነ ልዕሊ 65 ሚእታዊት ደገፎም ሂቦም ኣለው እቲ ኣብ 2021 ኣብ ግብሪ ክውዕል ተፅቢት ዝግበረሉ ሕጊ ንኽሞቱ 6 ወርሒ ጥራይ ዝተረፎም ብሕዱር ሕማም ዝሰቀዩ ሰባት ብሓገዝ ሓካይም ክሞቱ ዘፍቅድ እዩ
ሃገራዊ መረጻ ኢትዮጵያ ኣብ መወዳእታ ወርሒ ግንቦት ወይ መጀመርታ ወርሒ ሰነ 2013 ክካየድ ቦርድ መረጻ ኣሚሙ እቲ ቦርድ ኣብ እዋን መረጻ ኮቪድ-19 ንምክልኻል ክውሰዱ ዝግበኦም ጥንቃቐታት ተመልኪቱ ዘተ ይካየድ ከም ዘሎ ፋና ብሮድካስቲንግ ገሊጹ ኣብቲ ዘተ ሲቪካዊ ማሕበራትን መራኸቢ ብዙሓንን ከም ዝተረኸቡን እቲ ቦርድ ንምፍጻም ስጉምትታት ጥንቃቐ ኮቪድ-19 ዝውዕል 1.1 ቢልዮን ብር ከም ዘድሊ ምግላጹ እንተሓቢሩ እቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ብብርኪ ሃገር ክካየድ ተሓሲቡ ዝነበረ መረጻ بسنكي لبدا كورونا فيروس كم استناوحة تقليتيو كحساي تولد برهن توسخلو بمسرت حبريتا بورد مرجع إثيوبيا سرحتنيات نقطات مرجع كم مفارق ورحت حساس كساب مفارق ورحت الرئيس سلطان مستوهبهم كم مفارق ورحت الرئيس كساب سالساي سومون ورح لكاتيت نزقبا مرزتيك كايديو نزقبا حسويات تولادرتن غوزغواس مرجع عندما كم مفارق ورح لكاتيت جميرو كم زكايد اتبورد اللعو غيرو الله قدم كبل اتبورد ابزمت حقراو مرجع إثيوبيا استات 50 مليون مرزتيك ساتفو تثبيت كم زقبر قاليصو منبارو يذكر تي ابز حلفه 23 حسكل تشنات سرتغلتن كايد مدبس تحزلون لوات تجميرو لون زنبره حقراو مرجع إثيوبيا بسنك لبدا كورونا فيروس كم استناوحه اتبورد افريطو نيرو انت خونا كابت اوان جميرو قداي مرجعن ودبات حوحاتن بلصقنان زمرحوم منግስታት ክልል ትግራይን ፌደራልን ከተፋኖም ይተራዩ በድህር ዚ ሕገ መንግስታው ትርጓመ በመንዳይ በ5 ግንቦት 2020 ምርጫ ተናዊሑ ስልጣን ቀዳማይ ሚኒስተር ስልጣን ባይቶታት ሀገርን ክልላትን ፌዴሬሽን ተናዊሑ ይኹን እምበር እቲ በቀደሙን ሀገራው ምርጫን ምክያድ ድሌት የለን ዝብል መርገጽ ዝነበሩ ሕወሓት ውሳነ በመንጻግ ነቲ ጉዳይ ናባይቶ ክልሉ በሙሳድ ክልላው ምርጫ አካይዶ ሲኑ ሀገራው ቦርድ ምርጫ ኢትዮጵያ ግና ትግራይ ምርጫ ከተካይድ ከም ዘይትኽል እንተ ተካይዱ ድማ ሕጋው ከም ዘይከውን ድሕር ምግላጹ እቲ ምትፍናን እናዓበየ መጽዩ ጉዳይ ምርጫ ሕጋውን ዴሞክራሲያውን መሰል ስለዝኾነ ዝኽልክለና ኃይል የለን ዝበለ መንግስት ትግራይ ብ4 ጳጉሜ ናይ በዓሉ ምርጫ አካይዱ ነዚ ሲቡ ኣብ ዝሓለፈ 25 መስከረም ክልላው መንግስት ትግራይ መንግስት ፌደራል ዘበን ስልጣኑ ስለዘብቃ አፍልጦ አይሆን ክብል በወግዒ አውጁ ገዛው ውድብ ናይ ተخلل ኣብ ፌደራል ስልጣን ዝነበሮም አባላቱ መዝነቶም ክገድፉን ጸውዒዩ ብድሕሪዚ መንግስት ፌደራል ምስ መንግስት ክልል ትግራይ ዝኾነ ዓይነት ርክብ ከይህልዎ ወሲኑ ብሔራዊ ቤት ምኽሪ መተሓባበሪ ተሳትፎ ህዝቢ ግድብ ህዳሰ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ እቲ ግድብ አመልኪቱ ዝተዛረቡ አሉታዊ ዘረባ በመቆም ፊርማ ከተኣኻኽብ ምዃኑ ንቢቢሲ ገሊጹ እቲ በኦንላይን ዝካየድ ወፍሪ ምትእኽኻብ ፊርማ ጽባሕ ከም ዝጅምር ዝገለጸ ዳይሬክቶሬት ኮሚኒኬሽን እቲ ቤት ጽሕፈት አቶ አብርሃም ሃይሉ ዕላማት ምትእኽኻብ ፊርማ ዘረባ እቲ ፕሬዝዳንት ኣብ ህዝቢ ኢትዮጵያ ቅርታ ከም ዝሕደረ መንግስቲ አሜሪካ ክፈልጦ ምእንቲ ኢሉ ፊርማ ፔቲሽኑ ኦንላይን ነው የሚካሄደው እቲ ፊርማ በኦንላይን ይዘካየድ ዘሎ መንግስት አሜሪካ ንኽፈልጦ ኣብ ዝሓለፈ ብፍላጥ ይኹን ብዘይ ፍላጥ ፕሬዝዳንት ትራምፕ ሓላፍነት ዝጎደሎ ዘረባ ተዛሪቡ እዩ ደጋጊሙ ግብጽ ከተዕንዎ ትኽእልያ ገንዘብ ኣይንህባን ኣይረኽብዋን ኢሉ እዚ ድማ ናብ ሓደ ወገን ዝወገነን ሉዓላውነት ኢትዮጵያ በቃል ዝትንክፍ ዘረባ እዩ በዚ ድማ ህዝቢ ኢትዮጵያ ተቆጥዑ እዩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ኢትዮጵያውያን ድማ ብዲፕሎማሲያዊ ጻዕጥን ምፍጣር ይፍትኑለው ንሕና እውን መንግስት አሜሪካን ካልኦት ሃገራትን ክፈልጦ ኢልና ኢና ነካይ ዘለና ኣብ ውሽጢ 4 መዓልቲ 150,000 ሰባት ተፈሪሞም መንግስት አሜሪካ ክርዩ እዩ እዚ ድማ ይካኣል እዩ ድሮኳ ዝጀመሩለው እቲ ዘረባ ተራ ዘረባ ኣይኮነን ጎንፂ ዘለዓል እዩ ሰላም እቲ ዞባውን ዘፍርስ እዩ በቀጣና ያለውን ሰላም የሚያናጋ ነው እቲ ፊርማ ናይ ምትእኽኻብ ስነ ስርዓት እቲ ቤት ጽሕፈት ጀስቲስ ፎር ሂዩማኒቲን ሊፍት ኢትዮጵያን ምስ ዝበሃሉ ትካላት በመተሕባባር የካይዱ ከም ዘሎ አቶ አብርሃም ተዛሪቡ ትማሊ ኣብ ለንደን ዝነብሩ ኢትዮጵያውያን ዘረባ ፕሬዝዳንት ትራምፕ በመቃወም ኣብ ኣፍደገ ኤምባሲ አሜሪካ ኣብ ለንደን ሰልፊ ምግባሮም ይዝከር ፕሬዝዳንት ኮንፌዴሬሽን ኩዕሶ እግሪ አፍሪካ ካፍ አሕመድ በኮሮና ቫይረስ በመልካፉ ኣብ ሆስፒታል ን5 መዓልትታት ከም ዝጸንሕ ተገሊጹ እቲ ወዲ 60 ዓመት አሕመድ ቅድሚ 2 መዓልትታት ካብ ሞሮኮ ናብ ርእሰ ከተማ ግብጽ ካይሮ ተጓዒዙ ነይሩ ክቡራት ሰማዕትና ናይ ዝዕለት ምድላዋትና ዝክተከታተልዎ ጸናሕኩም እዩ ተወሰኽቲ ዜናታትን ትንታነታትን ኣብ መርበብ ሓበሬታና bbc.com/ትግርኛ ከምኡውን ኣብ ፌስቡክ bbc ኒውስ ትግርኛ ምርካብ ይከኣል እዩ ምስ ኣዋሃዲ መደባት ካሕሳይ ተወልደ ብርሃን ክኢላ ቴክኒክ ኦስካር ቡንጋ مساخب صنح خو هايلو سهله سناي قدامه سنابتي